अस्सलाम वालेकुम। तव्हां ॾिसी रहिया आहियो TN न्यूज़। ख़बर शामिल कंदासीं धाॿेजी खां। धाॿेजी मिल्स एरिया में सभ खां पहिरियां मक़ामी पौरियतनि जो हक़ आहे। रئيس عبدالغني بگهياڙ। ख़बर موجب اڳوڻو تعلقي ساڪري ناظم رئيس عبدالغني بگهياڙ، ধাٻيجي جي سينيئر صحافي ايوب انهن، سيف الملوك شاہ ऐं واپاري اڳواڻ سيف الملوك سيال سان انهن جي پوئينرن جي وفات تي تعزيت कई। ان موقعي تي ڌاٻيجي پريس کلب ۾ صحافين سان ڳالهيندي چيو ته ڌاٻيجي ملز ايريا ۾ قائم نجي فيڪٽرين ۾ سڀ کان پهريان ئي مقامي پورهيتن جو حق آهي. تنهن ڪري نجي فيڪٽرين جي انتظاميه پنهنجو رويو درست करे مقامي ماڻهن کي روزگار ڏي. ॿي صورت ۾ مقامي پورهيتن سان گڏجي احتجاج ڪيو ويندو. هڪ سوال جي جواب ۾ چيو ته ڌاٻيجي ملز ايريا ۾ پاڻي جي وڏي بحران جو ڪارڻ 1980 ۾ وڇايل لائنون آهن، جن کي تبديل ڪرڻ لاءِ جلد کان جلد مقامي MPA ڄام اويس گهرام جوکيو حاجي علي حسن زرداري PP ضلع ٺٺ جي صدر صادق ميمن سان ڳالهائي ڪري نئون لائنون وڇايون وينديون. ان موقعي تي UC ڌاٻيجي سابقا چيئرمين فقير نبي بلوچ، جونو ڪونپرس اڳواڻ هوت خان کلمتي بلوچ، حسين بابڙو ۽ ٻيا موجود. प्लाटिंग थे भी तो गैर कानूनी थी न। जॾहिं ऑटोमेटिकली दे कैंसिल आहे, दे जो वजूद को दे कैंसिल आहे। जॾहिं दुबारा रीराइटिंग थिए, दुबारा हुन शइ ते अचे, अहिड़ी ॻाल्हि थिए त उन ते अमल थींदो। बाक़ी त तेसिताईं कैमरामैन टीम सां गॾु शाहिद समूह TN न्यूज़ धाॿेजी।